بسم الله الرحمٰن الرحيم سر سر راڳ داستان پهريون مان نه پڇندئي سپرين چتان لاهي م چر انهين جا امر کڻ ته خالي نه ٿئين. هن سر ۾ سالڪ کي انساني جسم کي ٻيڙيء جو مثال ڏيئي سمجهايو ويو آهي ته پاڻ کي ڌوئي صاف ڪري مرشد جي حوال جي رهنمائي وٺي هن درياء جهڙي دنيا مان پار ٿي وڃي. انهيء لاء درياء مان گذرڻ لاء جيڪي ٻيڙيء کي پنهنجون جنهن حالت ۾ رکڻو هوندو آهي، ان جي سڀني شين جو خيال رکيو ويندو آهي. تيئن سالڪ به پنهنجي هر عمل تي نظر رکي ۽ خيال سان گذري. ته چئي ٿو، مان نه پڇندئي سپرين، چتان لاهيم چر، من الله پاڪ تنهنجو خيال رکي، تون دل تان هن جي يادگيري نه لاهه. انهن جا امر کڻ ته خالي نه ٿئين، انهي جا حڪم مڃ ته ناڪام نه ٿئين. مان نه پڇندئي سپرين، چتان چر م لاهه، پرين اڳيان پاء پلئه مڱڻهار جيئن. مان نه پڇندئي سپرين، من ڌڻي تنهنجو خيال رکي، چتان چر م لاهه، پنهنجي دل تان مالڪ جي يادگيري نه لاهه، پرين اڳيان پاء پلئه مڱڻهار جيئن، الله پاڪ جي اڳيان جهولي جهل جيئن سوالي ڪندا آهن. مان نه پڇندئي سپرين، چتان لاهج چور، قلب مان ڪڍ تون ماري ڪوڙو ڪور، هن ڀر سندو هور، مٿان تو معاف ٿئي. مان نه پڇندئي سپرين، من الله پاڪ تنهنجو خيال رکي، چتان لاهج چور، پنهنجي دل تان چتان لاهه م چور ته معنيٰ پنهنجي دل تان شيطاني خيال يا شيطان جي حملن جو خيال نه لاهه يا چتان لاهج چور ته معنيٰ پنهنجي چت مان شيطاني خيال ڪڍي ڇڏ. قلب مان ڪڍ تون ماري ڪوڙو ڪور پنهنجي دل منجهان تون کوٽ دغا ڪڍي ڇڏ هن ڀر سندو هور مٿان تو معاف ٿئي ته آخرت جي سختين کان هوند تون بچي وڃين. مان نه پڇندئي سپرين چت ۾ ڪريج چيت، سڙهه ڌوئاري صاف ڪري سانبڻ ساڻ سفيت، سامونڊي سچيت ٿيء ته پهچين پار کي. مان نه پڇندئي سپرين چت ۾ ڪريج چيت، من الله پاڪ تنهنجو خيال رکي، پنهنجي چت ۾ ڪريج چيت، اندر ۾ ڌيان ڪر. سڙهه ڌوئاري صاف ڪري، صابڻ ساڻ سفيت. سڙهه ٻيڙيء ۾ جيڪو ڪپڙو مٿي ٻڌل هوندو آهي، جيڪو ٻيڙيء کي هلڻ ۾ سهولت ڏيندو آهي، ڇاڪاڻ ته ٻيڙيء يعني سڙهه جي مدد سان هوا جيڪا لڳندي آهي، اها ٻيڙيء جي کي پنهنجي فائدي ۾ آڻڻ جي لاء انهيء سڙهه جو هڪڙو پنهنجو عمل آهي. ته جڏهن انهيء سڙهه جيڪو اهو ڪپڙو آهي، ان کي ڌوئاري صاف ڪر، صابڻ ساڻ سفيد، صابڻ سان سامونڊي سچيت ٿيء ته پهچين پار کي. ته اي سامونڊي، تون سچيت ٿيء، معنيٰ سٺي چت وارو يعني هوشيار ٿيء ته پهچين پار کي، وڃي پنهنجي منزل کي پهچين. مان نه پڇندئي سپرين، چيتاريج چت، ته دائما دوربيء ۾ پسين ولاتن وت، نيهه نکاري نت، ملاح گڏ مئل مسين. مان نه پڇندئي سپرين، من خدا تنهنجي سار لهي، چيتاريج چت، دل کي جانچ، ته دائما دوربيء ۾ پسين ولايتن وت، ته سدائين جي لاء تون پنهنجي صاف دل سان پسين ولايتن وت معنيٰ اڻ ڏٺل عالم يا اڻ ڏٺل خزانا جيڪي آهن سي تون ڏسين. نيهه نکاري نت، ملاح گڏ مئل مسين. اي ملاح، اي سالڪ، نيهه پنهنجي ٻيڙيء کي ڌوئاري نت هر وقت، ملاح گڏ مئل مسين. اي سالڪ، تون پنهنجي رهبر سان گڏ. مان نه پڇندئي سپرين، چت ۾ چيتاريج، ڇڏج ڪائي ڪچ کي، ڪوڙ م ڪمائيج، وکر وهائيج، سڀ سوداگر سچ جو. مان نه پڇندئي سپرين، من الله پاڪ تنهنجي سار لهي، چت ۾ چيتاريج، دل ۾ ڌيان رک، ڇڏج ڪائي ڪچ کي، ڪوڙي ڪچ دوکي جو واپار ڇڏ، ڪوڙ م ڪمائيج، ڪوڙ جو ڌنڌو اصل نه ڪر، وکر وهائج سڀ سوداگر سچ جو، اي سوداگر! تون سامان جيڪو خريد ڪر سو سڄو سچ جو هجي، معنيٰ سچ جو وهنوار رک. ڪچ ڪمايم ڪوڙ، ڀڳم عهد الله جا، پڃرو جو پاپن جو، چوٽيء تائين چور، معلوم اٿيئي مور، ڳوڙها انهيء ڳالهه جو. ڪچ ڪمايم ڪوڙ، اعتراف ٿو ڪري ته مون رڳو ڪوڙ جو ڌنڌو ڪيو، ڀڳم عهد الله جا، الله جا جيڪي حڪم هئا، واعدا هئا، سي سڀ مون ڀڃي ڇڏيا، پڃرو جو پاپن جو، چوٽيء تائين چور، هي منهنجو جسم جيڪو آهي سو گناهن ۾ ائين ڀريو پيو آهي، چوٽيء تائين معنيٰ گناهن سان ڀريو پيو آهي. معلوم اٿئي مور، ڳوڙها انهيء ڳالهه جو. اي ڳوڙها، اي الک، اي خدا توکي معلوم آهي منهنجي سڄي انهيء حالت جو. اٿي اور الله سين، ڪوڙ ڪمائي م ڪچ، ڪڍ تون دغا دل مان، صاحب وڻي سچ، محبت سندو من ۾، ماڻڪ ٻارج مچ، ان پر اٿي اچ، ته سودو ٿئي سڦرو. اٿي اور الله سين، اٿي الله سائينء جو ذڪر ڪر، ڪوڙ ڪمائي م ڪچ، ڪوڙ جو ڌنڌو ڇڏ، ڪڍ تون دغا دل مان، صاحب وڻي سچ، تون ٻيائي ڪڍي ڇڏ دل مان، ڇاڪاڻ جو الله پاڪ کي سچ وڻي ٿو. محبت سندو من ۾، ماڻڪ ٻارج مچ. اي موتيء جهڙا انسان، تون پنهنجي اندر ۾، دل ۾، محبت جو مچ ٻار. ان پر اٿي اچ ته سودو ٿئي سڦرو. اها روش اختيار ڪر ته تنهنجو هي فائدي وارو ٿئي سفر زندگيء جو. سودو اهو ئي سفرو، سو مون پلئه پاء، وس ويچاريء ناهه ڪو، آگا عرض اوناء، ريء همراهيء هاديء جي، مور نه مڙي ماء، لطف ساڻ لنگهاء، لهرو لهرين وچ مان. سودو اهو ئي سفرو، جيڪو فائدي وارو ڌنڌو هجي، سو مون پلئه پاء، اهو مون کي عطا ڪر. وس ويچاريء ناهي ڪو، آگا عرض اوناء. اي الله سائين! منهنجو عرض تون ٻڌ، ڇاڪاڻ جو آئون عاجز آهيان، منهنجي وس ۾ ڪجهه ڪونهي. ريء همراهيء هاديء جي، مور نه مڙي ماء. سواء هاديء جي مدد جي، منهنجي هيء جيڪا ٻيڙي آهي سا پنهنجي ماڳ تي نه ٿي رسي سگهي. لطف ساڻ لنگهاء، لهرو لهرن وچ مان. اي الله سائين امن سان اڪار هي ٻيڙو هنن ڇولن منجهان امن سان لنگهاء. لڙ، لهريون، لس، ليٽ، جتي ات نه آب جو، الله ات م اوليين، ٻيڙا مٿي ٻيٽ، جوکو ٿئيم جڙاء کي، ڦرهي اچيم ڦيٽ، لڳي ڪام لپيٽ، شل غريبي غراب کي. لڙ، لهريون، لوڙاٽيل پاڻي، ڇوليون، لس، ليٽ، اٿل، ٻوڏ، ڇر، جتي اتن آب جو، جتي پاڻي جو ڪو ڇيهه ئي ڪونهي. الله ات م اوليين، ٻيڙا مٿي ٻيٽ. اي الله سائين، اتي منهنجي ٻيڙي کي اوجهڙ واري ٻيٽ تي نه ڌڪجئين. جوکو ٿئي م جڙاء کي، ان جهاز جو، ان ٻيڙي جو جيڪو جڙاء آهي يا ان جو جيڪو سينگار آهي، جيڪو ان کي ٻيڙي تي ڪم ٿيل آهي، ان کي نقصان نه ٿئي. ڦرهي اچيم ڦيٽ، اي ڪاٺ جو تختي کي ڪا ضرب ڪو نقصان نه پوي. لڳي ڪام لپيٽ، شل غريبي غوراب کي. ان غريب جي ٻيڙي کي شل لپيٽ، لپاٽ يا ضرب يا ڪو نقصان نه رسي. اچي سو ڏٺوء، جو ڪپر سوء ڪنن سين، ستي لوڪ لطيف چئي، ياد نه ذرو ڪيوء، غافل ٿي غراب کي، اوڙاهه تي آندوء، چتر ڇوهي کان رکين، جو پيو پراڻو پوء، جهاز ضعيفن جو، پاڻيء ۾ پرتوء، سيد ساٿ سندوء، پربندر پهچائين. اچي سو ڏٺو جو ڪپر سوئي ڪنن سين، جيڪي ڪن ڪپر تي جيڪي تو ڳالهيون ٻڌيون هيون، اهي اچي هن درياهه ۾ تو ڏٺيون آهن. ستي لوڪ لطيف چئي، ياد نه ذرو ڪيوئي. لطيف سائين ته جڏهن ستل هو لوڪ ته انهي وقت ۾ يا غفلت ۾ تو مالڪ کي ذري برابر به ياد نه ڪيو. غافل ٿي غراب کي اوڙاهه تي آندوئي. گمراهيء جي حالت ۾ تون پنهنجي ٻيڙي کي هن سمنڊ تي کڻي آيو هئين. ڇتر ڇوهي کان رکي جو پيو پراڻو پوء التجا ٿو ڪري ته هيء منهنجو ڇيتيون ٿيل ٻيڙو نقصان کان، ڇيهه کان، ڇولين جي ڇيهه کان، ڇوهه کان رکين جو پيو پراڻو پوء جيڪر پيئي ئي پراڻو ٿيو ٿي ويو آهي. جهاز ضعيفن جو پاڻي ۾ پرتو هن عاجزن جو جهاز توکي پاڻي ۾ ان جي پارت هجي. سيد ساٿ سندوء پر بندر پهچائين. اي محمد صلي الله عليه وسلم! تون پنهنجي مدد سان هن منهنجي ٻيڙي کي پر بندر معنيٰ پور بندر معنيٰ منزل تي پهچائين سلامتيء سان. سڙهه سنوان لاڄون نوان اولا جني آج، ساٿي سفر هليا ڀري جنگ جهاز، حاصل ڪرين حاج واحد وڻجارن جي. سڙهه سنوان ڪپڙو صحيح سلامت آهي، لاڄون نوان رسا جيڪي آهن سي ان ۾ نوان، اولا جني آج لڪڙا جن ۾ عاج جا هجن، ساٿي سفر هليا ڀري جنگ جهاز، اهي ساٿي پنهنجي جهاز کي ڀري سفر تي روانا ٿيا آهن، حاصل ڪرين حاج واحد وڻجارن جي. اي الله سائين انهن وڻجارن انهن سمنڊ جي واپارين جي جو مقصد جيڪو آهي انهن کي پورو ڪجئين يا انهن کي ڪامياب ڪجئين. سڙهه سنوان لاڄون نوان مٿن مهاڻا مير، ساٿي سفر هليا ٿيا سڻاوا سير، جي اچن ساڻ اڪير سي ٻيڙيون رکين ٻاجهه ۾. سڙهه سنوان ڪپڙو سنئون صحيح سلامت آهي، لاڄون نوان، رسا نوان آهن، مٿس مهاڻا مير، انهن کي هلائڻ وارا جيڪي آهن سي امير ڀلا ماڻهو آهن. ساٿي سفر هليا، ٿيا سڻاوا سير، هي صافي ساٿي سفر تي روانا ٿيا آهن، هنن کي سير وهڪرو جيڪو آهي سو به آسان ٿي پيو آهي، جي اچن ساڻ اڪير، سي ٻيڙيون رکين ٻاجهه ۾، جيڪي محبت سان اچن پيا، انهن جا ٻيڙا الله سائين تون ٻاجهه ۾ مهرباني ۾ رکجئين. سڙهه سنوان لاڄون نوان، مٿن مهاڻا مل، جي اچن آب اڇل، سي ٻيڙيون رکين ٻاجهه ۾. سڙهه سنوان، جيڪي سڙهه جيڪي آهن سي سنوان آهن، صحيح سلامت آهن، لاڄون نوان، انهن جا رسا نوان آهن، مٿن مهاڻا مل، ان کي هلائڻ وارا بهادر مهاڻا آهن، جي اچن آب اڇل، جي پاڻي جي ڇولن ۾ اچن پيا، سي ٻيڙيون رکين ٻاجهه ۾، اي ٻيڙا الله سائين تون پنهنجي مهربانيء ۾ رکجئين. مڪي هيج م هوج، ترس م تاڻ جهاز کي، چئو ڪلمو محمد تي، ته اڳيان اچي اوڄ، ته سهڪيء ڀت سٻوجهه، تنهنجي مڪي رڪي مڪڙي. مڪي هيج م هوج، هيڏي هوڏي جا خيال ڇڏ، ترس م تاڻ جهاز کي، انتظار نه ڪر، جهاز کي ڇڪ، چئو ڪلمو محمد تي، ته اڳيان اچي اوڄ، تون محمد صلي الله عليه وسلم جو ڪلمو پڙهي يا ان کي ياد ڪري تون روانو ٿي ته توکي اهو مددگار ثابت ٿيندو ته سرخيء ڀت سٻوجهه تنهنجي مڪي رڪي مڪڙي ته تنهنجي ٻيڙي جيڪا آهي سا آسان رستي سان اي سٻوجهه اي سياڻا وڃي مڪي ڍڪي مڪڙي معنيٰ مڪي ڏي هلي يعني پنهنجي منزل تي هلي پهچي. وائي ڪوڙين ڀال ڪريم جا ڪر سئين سئين شڪرانا. چئه ته ڪوڙين ڀال ڪريم جا، الله پاڪ جا ڪروڙين توسان مهربانيون آهن، ڪر سئين سئين شڪرانا، توکي گهرجي ته ان جون شڪر شڪرانا ادا ڪر، بار بار هن جا شڪرانا ادا ڪر، فاذڪروني اذڪرڪم ڪهي قرآن، قرآن پاڪ ۾ فرمان آهي ته تون بندا مون کي ياد ڪر ته آئون توکي ياد ڪريان. واشڪروا لي ولا تڪفرون شڪر گذارن مان ٿيو، ڪفر نه ڪريو، ڪڍ تون ڪفرانا، اهو ڪفر تون ڪڍي ڇڏ. حمد چئو حڪيم کي، جو رهڻي جانيا. تون يعني الله پاڪ حڪمت واري رب جا حمد ان جون ساراهون چئو، جو رهڻي جانيا، پنهنجي جان سان آزي نيزياريء سان ادا ڪر ته تسي توسين توهه ڪري آگو احسانا ته الله پاڪ توتي راضي ٿي توتي مهربان ٿئي توتي احسان ڪري. جفا ڏيئي جان کي ٿي فڪر منجهه فنا پنهنجي جان کي سختيون سهائي فڪر ۾ ذڪر فڪر ۾ پنهنجو پاڻ کي فنا ڪري ڇڏ ته تو ڏيکاري تو ڌڻي باطن جا بانا ته الله پاڪ توکي اندر جا رنگ ڏيکاري. جي تسليم ٿيا تحقيق سين، اهي ڪيئن امانا، جن تسليم ڪيو ۽ تحقيق يقين سان مڃيئون، اهي ڪيئن امانا، اهي ڪيئن بي عزتا ٿيندا، جاڳيا جي جبار لاء سي ئي سمانا، جيڪي الله پاڪ جي لاء راتيون جاڳن ٿا، اهي عزت وارا ئي آهن. سڀ سنواريا سپرين، ڪوال تو ڪنا، اي سپرين، اي الله سائين، جيڪي به مداح آهن، اهي جيڪي آهن سي تو انهن کي حاصل ڪيو، انهن کي تو حاصلات ڏني آهي، انهن کي تو انعام ڏنا آهن. چڱي چئج چاهه سين، مدح يمنا، هيء ثنا جيڪا پنهنجي شوق ۽ دل سان ادا ڪر، متان مرد وسارين صاحب جو ثنا، اي مرد، اي اشرف المخلوقات، الله پاڪ جي ساراهه کي ڪڏهن به نه وسارجين. دوست رکي دل ۾، پڙهه لالڻ لسانا. تون پنهنجي الله پاڪ کي پنهنجي دل ۾ ۽ زبان سان ان جو ذڪر ڪر، يعني جلي ۽ خفي ذڪر ٻئي ادا ڪر، ڪڍ تون دغا دل مان، ٻانهپ سين ٻانها، اي ٻانها تون پنهنجي نوڙت سان يا پنهنجي دل مان دغا، کوٽ، ڪڍي ڇڏ، صاحب وڻي سچ سين، ٿي داناء ديوانا، اي مورک تون صاحب کي، الله پاڪ کي، سچ سان ئي وڻندي، اهو تون سياڻو ٿيء. تائب ٿيو تڪڙا، جوشئون جوانا، اي جوانؤ! توهان پنهنجي چاهه مان تڪڙا توبه تائب ٿيو، لهين تون لطيف کان امن و امانا، ته الله پاڪ کان توکي سلامتي ۽ سک ملي. وائي ٻي. پڇان ٿي توکي پانڌي ڪٿي پريان جا پکڙا. اي پانڌي توکان پڇان ٿي ته محبوب جا جهوپڙو ڪٿي آهي. جتان جتن لڏيو، جتان محبوب لڏي ويا، پکي ڇڻيا پن، ان جهوپڙي جا پاسا به ڇڄي پيا آهن. جر موتين جيئن هاريو، منهنجي اکين پنهنجو پاڻي جيڪو هاريو آهي، موتين جهڙو پاڻي جيڪو آهي سو هاريو آهي، معنيٰ اهو پيو پيون روئن، منهنجي هينئڙي ڀڳا ڀن، منهنجي دل کي جيڪو آهي سو ڏاڍي مايوسي ٿي آهي يا منهنجي دل جيڪا سا حيرت ۾ پئجي وئي آهي. والله اعلم.